کہ بھائی جان، میں اپݨی ویڈیو دے وچ ہک ہک نمبر کر کے اپݨا نمبر لکھ ݙیساں۔ ݙیکھاں میݙا ویور کیڑھا زیادہ چاہت والا ہے کہ میݙا جلدی جلدی نمبر ڈھونڈ کے تے واٹس ایپ تے اے میسج کریندے۔ تساں ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو سکپ کریسو تاں تہاکوں میݙی ویڈیو دے وچ نمبر نہ ملسی۔ علاقے والے میݙے لائی پئین کہ بھائی شہزاد بھائی کول بخت علی ڳئے تے شہزاد بھائی کوں تھپڑ مارے۔ بھائی جان، تساں آکھو شہزاد بھائی میکوں تھپڑ ماریا تاں میں شہزاد بھائی دے خلاف ویڈیو نہ بݨاواں؟ تھپڑ ماریا تے کو میں ونگاں پاتی ودام؟ یار، تساں کیجھیاں کیجھیاں ڳالھیں کریندے وے؟ ماشاءاللہ سر، شہزاد بھائی ٻہوں اچھا انسان ہے۔ کوئی کہیں دے گھر ٹر ونڄے، او ماشاءاللہ ٻہوں عزت کریندے۔ کوئی مہمان آ ونڄے نا، تہاݙے گھر کوئی مہمان آ ونڄے، کوئی تھپڑ مریسو کو تساں؟ یار، جیڑھے تساں ڳالھیں کریندے وے یار، علاقے والے اے ٻہوں ڳالھیں کریندے پئن۔ اللہ پاک انہاں خوش رکھے۔ وتعز من تشاء وتذل من تشاء، عزت اور ذلت دینے والا ہے میرا اللہ ہے۔ میری پینٹاں شرٹاں پا کے ویڈیو بݨیندے، نہ ہک ابھرݨ دا طریقہ ہے نہ کجھ۔ یار، ابھرݨ دا طریقہ او میرے ویور نوں پتہ ہے کہ اتنے میں اچھے طریقے نال ابھرداں۔ تساں پہلے اپݨا شیشہ ݙیکھو بھئی، اساکوں ابھرݨ دا ݙا آندا ہے بھئی؟ اساں 70، 70، 80 ہزار والے فون گھنسوں تے وت ولاگنگ شروع کریسوں؟ میرا چن، کرو وت شروع۔ ٻنہاں دے خلاف، کہیں دے خلاف ڳالھ کرݨ تے نہ کش لڳدی ہے۔ میرا چن، اللہ پاک عزت ݙتی ہے۔ سارے دوستاں دا وی لو you, شکریہ۔ ماشاءاللہ شہزاد بھائی وی کافی میکوں عزت ݙتی ہے۔ وت تہاکوں میں ݙساوݨ والا کہ میں کیڑھی جگہ دا رہوݨ والا۔ ماشاءاللہ کافی دوست کے پچھی پوندے کہ بخت بھرا توں کیڑھی جگہ دا رہوݨ والا۔ ماشاءاللہ میں ضلع پیارے ضلع بکھر مسلم کوٹ دا رہوݨ والا۔ سارے دوستاں کوں ولا پتہ لڳ ڳئے، ضلع بکھر مسلم کوٹ دا رہوݨ والا۔ اور ٻئے بھرا کمنٹ کیتی پئے کہ 10 منٹ دی ویڈیو بݨائی کر۔ انشاءاللہ بھائی جان میں کوشش کریندا وداں ٹور دی، ٹور تے ویساں وت وی 10، 15 منٹاں دی مزیدار تہاکوں ولاگ ݙکھائیساں۔ سب توں پہلے پہلے شہزاد عرف ویلے منڈے دا شکریہ۔ شہزاد بھائی، تہاݙے ویور ماشاءاللہ کافی سپورٹ کیتی ہے، جنہاں دوستاں سپورٹ کیتی ہے انہاں دا وی شکریہ، اللہ پاک انہاں کوں خوش رکھے۔ جیڑھے شہزاد بھائی دے بارے غلط کمنٹ کریندے وے، انہاں کوں میں ایہو کجھ آکھساں کہ پہلے نا تساں مل کے چیک کر گھدا کرو بندہ اڳلا کیویں ہے۔ میں ہݨ پہلے ایویں سوچیندا ہم بھئی ویڈیو ݙیہدا ہم شہزاد بھائی دے خلاف، بھئی شہزاد بھائی برا ہوسی۔ جیلے میکوں پتہ لڳ ڳئے بھئی شہزاد بھائی دے، میں جیلے شہزاد بھائی کوں ملاں، ماشاءاللہ ٻہوں اچھا انسان ہے، میکوں وی پتہ لڳ ڳئے۔ تساں وی مل کے چیک کر گھنو، تہاکوں وی، تہاݙی وی غلط فہمی دور تھی ویسی۔ آخر تے سارے دوستاں کول میں ہتھ ٻنھ کے معافی منگدا، کیونکہ میں توں اگر کوئی اس ویڈیو دے وچ غلطی تھی ڳئی ہووے، وت وی معاف کر ݙیوے یار۔ اتنے بیڈ کمنٹ نہ کیتے کرو، کیونکہ میکوں یار برا لڳدا ہے، کیونکہ نواں نواں جیڑھا بندہ ہووے نا، ہالے سکھدا ودا ہوندے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ہک پیارے بھائی دا میں کیو این اے ویڈیو دے وچ کمنٹ ایڈ نہ کر سڳا تے او ولا ولا میری ویڈیو تلے کمنٹ کریندے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، ٻہوں وݙا فین ہے۔ میرا نام فیصل چانڈیا ہے، میرا گھر کوٹ ادو ہے۔ آپ سے گزارش ہے، آپ مجھے بھولنا نہیں، میں آپ کا بہت بڑا فین ہوں۔ میں ہر روز آپ کی ویڈیو دیکھتا ہوں، آپ کا نمبر مل سکتا ہے مجھے؟ باقی ہماری دعا آپ کے ساتھ ہے، اللہ پاک آپ کو خوش رکھے۔ بھائی جان، میں اپݨی ویڈیو دے وچ ہک ہک نمبر کر کے اپݨا نمبر لکھ ݙیساں۔ تساں او نمبر ڈھونڈ کے جیڑھا بھرا وی میکوں پہلے میسج کریسی واٹس ایپ تے، اوکوں انشاءاللہ میں ولاگ دے وچ وی آݨیساں تے اوندا دل توں شکریہ ادا وی کریساں۔ ݙیکھاں میݙا ویور کیڑھا زیادہ چاہت والا ہے کہ میݙا جلدی جلدی نمبر ڈھونڈ کے تے واٹس ایپ تے اے میسج کریندے۔ تساں ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو سکپ کریسو تاں تہاکوں میری ویڈیو دے وچ نمبر نہ ملسی، کیونکہ میں اے ہر پوری ویڈیو دے وچ ہک ہک نمبر لکھ ݙیساں، تساں نمبر پوری ویڈیو دے وچ ڈھونڈݨا ہے۔ اگر سکپ تھی ڳئے، ہک نمبر مس تھی ونڄݨا ہے، وت غلط نمبر تے میسج لڳا ویسی۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ سارے دوستاں کوں لو you تھی ڳیا، جیڑھے محبت کریندن۔ جیڑھا ہے میں پچھے تہاکوں ویور ڳالھ کیتی ہے، شعر، میرا ٻہوں اچھا دوست ہے جیڑھے اس ڳالھ کیتی ہے۔ اللہ پاک کوں خوش رکھے یار، اللہ تہاکوں خوش رکھے۔ پر ایہو جہی ڳالھ کہیں دے بارے نہیں کرنی چاہیدی بھئی ایکوں ابھرݨ دا طریقہ نہیں آندا، ایکوں اے ہے، ایکوں او ہے۔ یار دوست تھی کے، بھرا تھی کے ایسی ڳالھ کرے تے ارمان لڳدا نہیں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، جیڑھی میݙے پوری ویڈیو ݙیہدے وے تے میݙی پوری گفتگو وی سݨدے وے۔ لو you سارے گائز۔ تے میݙے استاد ویلے منڈے دا وی دل توں شکریہ، اس دی وجہ نال میکوں کافی سپورٹ ملی اور کافی ویور آئن۔ لو you guys, number ضرور ڈھونڈ کے تے میکوں میسج کرݨا یار، پہلے نمبر کون ڳول گھندے، ٹھیک ہے نا؟ Thanks.